أو تجري زول حدقة ما أخل غيرنا التفلالي حساب زلوا أكل استفلالي مفتحي نايت جراي مفتاح سزي يلو استفلي من قد زحز أكل بحوار قينو خمس جيرو نحنت تجراي حدا عينت ردي يتحزنا أفتم مفتحتات حدا قينا خنا أتو لبل علامة علمو ز مدرخ زي بمشاي بتعمي حقوسية دس ونزوليو لما دالو تون خبرة لنا مالتيو خلاي أفتناي القراءة أجنداتاتون بتعمل صبغات أجنداتاتين سبيشالي مولات زقربو أبحث سر جزء أنا بتعمل صبغة إزول خنت زقربو حاسة كلها أنا زردي زيت حزنا أبد حرينا معات فلورس معات إزول سلزلو ناو ندحر تينا يخوينا أو جنزا زلو خناتات قليلة يخواني الخوانا لو تختمت حد عينت جنزا يخليك قالو أفتي إيشو مالتيو سلازي بز عين رئيب تعمل صبغة حاسة جزء دالي خان أين على الحساس لازلنا مالتي زيني لا أفتناي مجمع عملات قرا أجندة أنا تحقي لو التقمته بحقي عين رئي أنزل يسمع أنا وين مالتي مخنياتهم زخانة حقي خوات كله لنايمن حتى كمل لسي تحق زوات نايوعلون تنلو مالتي ما أخلو ناهيز انترستيو أو حقتات كفتات تهالي نت كفتات كمل يحق زوات بمسارات مالتي سلازي زل قرابة حقته وحيلو زوجة بروسيجراليون بالطعمي فلاس زلوا خون زي جبهم أكلات زنوخ أقوله أما تصاعيو بعلماء بإندمت أطرق تلاها عندنا نهزو زتكم زي خناس لهزو زوجد زي حقة وحقية موسيقى زلوا زين تنزلنا مالتي سوزي خنك على سلو تجاف خناتهم تجاف لعلنا حق رجيسهم زخد لزلوا من قدي كسع خندي يناي مجلس يوم كون خمس خيل نردوا له نتو تزي خينو بحقه الدرجة زي حق إيو زسرح ليجال نتنيلول حسايو اللين مالت سو بزي يزوس لزي سلزي بزحات مسفرت خمتي ملازق روا إذا حق زي خونس عفاناي نتزخد وزلوا أكايدا زي حقه أكايدا حقه الواسنا الوسو لتهزوي كاو جزء كافت حزز بدل وبدل سكون لعندنا نمبدال مدلاوم زرينا زلهم خان إيو مالتي حانت زوس خلاوا تايا ذا حق جزء ترتلخو بتانا مونيتورين تنون توسطلا تنا مود أتازل على الخاين حطينا تين زبل الخاين مسناي جنزة قداي استل علاون هاجراون نت كمسرة عينة نجاري تناتهم تن مالتي فرح دفرتيزي هاجر كي مسرتو علوهم حامي هاجر تمسرت نايو على من قد لو مالتي تقولوا اللي حيل نايو علو أجرك خون اللو هزوك والسن خل اللو هاجر اللي تمسرت حاجة من قصته لنا حاجة من قصته السو حالفوك خد خل اللو نعلم دبلوماسون نايو علو عنك فاتي مالتي لزوم نجار عزيم نزاي مجفات حاوس بوشت أوشتي ياو هاجر عونت زمسل حاجة وصيخ خد دليل سلزلهم إزي يو أنا زرعين تامود أتازل على الخياخة زي خاك خون زي خل نجاريو سلازي نزي خمين أخن خد زولجن تاد حر اللي زمتع يا تام فتحت تخون تخيل مالتي so أوزيل اللو قدايت مسلون نان نايت جراي مواد حزم تاي خون زي خل زبل للي متجمع أنا كريا بدن بجراس للسمرة له أنا تن زرارة يصبو مالت التسلم أوز خون قال سمان نمصلي إلنا ولا عم بزحته معرفتنا خمزي خالقت بارتات حزون تنزرارة لنا سيز متس سلام أو فتح يزد لي أنت جرايز ولا كاسة مالتي that's okay سلام خمي متس وأطفالتو كيف ما بتجراي خندي سلام أو سلفاتكو حليفنا كوينا خندي مدرخاتكو تخايدون كيو خندي نعبتات تخايدون كيو سلازم نزيهم بزوم لخدنا يوم من قدرتات كساعة خزي زفتحنا جري لين مالتي أيرأنا نقول خيدنا عاوزي مسئنا نزات لنا ما أبي خوينا نزات خنزل لنا سكلها نردي واتجارو إنا خنزات زبنا نعدنا شو عدنا خوينا خنزات يجبنا نير جنيه خالنا زي خلقنا تفتير الله لمن تاي زي خالنا بخمي مرات يخد سلزلو زي خالنا تقول له حيلي يا ردي زون لمرات حزون خنز جبا معات opportunity اللونا كافتم أمارات ساتنسهم اتحاد أنكو أماراتي تنايبرا خزول حيل مدقافي أنا زوسدو مالتي كم ناتي بجزء المنفس نزح حيل زي دقيفها زا أكل زي جزء عند حزي حصيرو كافت حزنا أواج ناقلن ولا لنا بزحات أمرات خنر إن خلينا نقصالي سلازي هزوك ندحن
أبز قد دايزي تنخد تجزي زولة أي مس فيدرال كن جورز جبنا نجبر دلنا أو مزرعة كدلنا زي التيم زي تاي جبر له حزي بزقله لواجع أو حد إرجزي عود خنا حفز زقل تاي مردا نجبر لنا politically تاي مردا نجبر لنا diplomatically تاي مردا نجبر لنا نتنا ITPF حيلون خمي تدقفنا يحش زول أنا خمناتي السوس سيناوني زارب سلزلوه بزي مردا جرنا حد إرجزي نام حدا مسينات أن أتصبوي تمدرخ جن بتعامل صبوي قد صار نتون كل خلله زوللن thank you ليهونس كافتناي للو زججت إذا خانوا يتصبينه يرى كابز الله عليه يتصبينه يرى سلزي لخص على كستا خليل والجمة النيني بتياك أيك جمرانا هذا هم تجارو إن أنا لنا هم تجارو هاد عينة رديت على النادو بدن بسكن حصول على النادين بخلطة من قدي هذا administratively خالعي هم هزبي ديو ويس هزبي تاتيو تقرأينيو لا هاتهم assignment كوكم administratively هزبي كنول تلنا دارجة 1/3 تتقرأينا إلا نسوحه كاب تقرأي وصاينيو هذا جزء كاب تقرأي وصاي لولا تقرأي حسبنا نفلت أي مثلاً أودي سابع حس خندينينا تاي خون اللي تهزبين سلازي جغرافيكال ترحلنا نحسب بناتي امنت تقرأي عبل الله وخلو إذا حزل اللي تايسوم تريتمنت يد اليوم عبنات كنا قرأكم زي كالعلة لغوهم 4 عب تقرأي خدت له زي حاولت كسرحت اللوس ناي environmental تايسمو أدخلت تقل مويات تأيقا خيدا بالروح هو تتغلي زبا حاولتي الوداق عن استنيوا لساقا يسوي نيو تايي بالتأيخو زيان سكابراياك خدا عمم قد الموتا حاميلا وناب السودان لكوسدا It's embarrassing كشاو جميرة كابرايا نحمر الخد ني السودان الخدا خندي توسيدو خندي مويتو خندي تملسيله كتيقت الله قصري تجني لاو الخدا بمولو حلاوته يفلتي كاود حراي ناو معراب إثيوبيا مصنعت غيرنا معراب إثيوبيا للوجن still they exist مكناتو تشاول تجارة تايسمو لتأمي سبسي بإجري كم ميدا رايا كسب شرع يتوصلي it was genocide كابا محل تجمرة نتجراي هاي تجراي politics the dirtiest politics مخانو لترداه بقلون كالس بموياوي عين مالتي كون حريت مسينا the very formation of TPLF عسرت تشعنت الساحة مشتي مشن كو هاوت الله خلته مشن نيرو تحدى مشن أب تجراي سلطان كتمس أنت خوينهم religious and social values كتفل لو إذا كتقوى صار لكم this was indoctrination what happened سلازي شاو أديسا خوينهم لمسرته حزي harvest نجور لنا سلازي أبز خوينا ونجور من قصص ناقة هم عينت لكي يملس كساب خندينا internally recognize نجور لنا وزي كود حراي نفسين سو مصنعت كتخرت لها حدث زناي بوليتيكا نجركم تي early maturity ناي human development نحدقهم كاب 15 كساب 15 عمت قبل له وطات wrongly politically indoctrined تغير خيو ولا بروفيسور يكون تا بالي تقرين زي انمتا إليا وطات البحال له for nothing يخوني لا يتبرز كابل بلي سلازي تا بروفيسور خوينسي being a professor تا dictatorship يتقري that's why still I'm challenging أبزل لنا change movement نلسات are we immune from that mindset
ስለዚህ the rights mixed ዲና ለለና እቲ ህዝብ ክንመርሖ እዚያ ክትሕዝለ ይደሊ خلای ፎቴና ጸላና wrong narratives consume ናገበርና ኢና መጽና wrong narratives خلای ወያነ ሃመ ገይሩ خلای ወያነ ቀዳማይ ወያነ ብምታይ ይጋነይ ሃመ ገይሩ ክሳብ ሕዚ خلای ወያነ ኣይተፈጠረን እዚ ክናኣምን ክንኽለኒና the very wrong perspective ሕዝል መጸስ خلای ወያነ ሃመ ገይርና ባዕለትና ቺስ ንገብር هم عينة political perspective للنا سوات تهالينا استيل بعلتنا كنفتش يجبئنا للقمة النيني سالساي very critical إذا حزن قورو من قصة سما فوتينا صلا أنا حزون ناي حصري ناي نو حجزي ديمان دي جبريو أنا حزب تعمل لك أن غني إذا حزن للو political رح يخوني it generation you كاو تمرتي بخورنيو أو تميت العبي قول عينيو are we having a replacement after generation سي replacement نينادو تاينا نحسب لنا اتباينسي كساب ذا بوليتيكا تغيروا سلطان كساب نحزدنا هذا very wrong أو مغرب الرخوة بيزا خمزي categorization دنب أخلا categorization حزون إمني خلنا مالتي سلازي let's avoid categorization after لله شجر هم غيرنا نفتح يتمأخل قون للهو ويم خلته category يدلينا ناي political group لبينو ناي humanitarian aspect للنا لبين أو الخونة بوتاجن ببلاتفورم بتل تمسرة بلاتفورم كنجاني كنخللنا سلازي أبز حزب تعم وطاعات الخون قول يري له بس نحنا نحلفه مسج زي ما get indoctrinated سلازي مسجنا له بتعم تنكا كل يقل له كل يدلي خلاي I was expecting after مواصو ثلاثة نجارات expect غير نيرة هذا يتوصل له حقي دينا نولو أما قطامي نار وعت institutions analyze غير نيرة انت human rights watch لوصو بتعمي very embarrassing دارجا تايسوم يو recognize عينتيو حمز غيرهم خد نيروم هزو كواين كزرارو نيروم سلازي recognize غيرو له مالت process افتي content in be after process recognize غيرو له منالبات كاب عرناون لهاهم مسجنيو highly impressive هم غير highly impressive the very beginning ليجبر نورا نجراسي formalize يتغير حزم بي nothing is new حدش نقل تفتر يلي جنو openly بقى يفلت يلوم كساوج أفخيدهم مالتي تيدين ليجبر نورا سلازي حدا زينا abnormal normalize ينقور بيزاهم أبنيش تيسركلي discuss جبر نيروان بي عاوز مسارة غير نازك نزرارب إلا قال أول خون نجر publicly نزرارب السوون تككلي نوري هذا زوج أو قمت كنا تيكن خلالنا خالي داي إثيوبيا إنسايت الأمريكا للو ودي لغرو نيرو إيش نود أخويا that was also مكناتو اتنقور لنا legalize abnormality normalize ناقبرنا نخدل لنا please تنكاغ نقبري أو ما وصو ثلاثة نقرات propose يقبر تناي بوليتيكا سبات ناي وعلوتهم تايسو مكايدا كل يوم يخل هم تلمز أخو للسوسايتي جن أب تقراي بز حزل اللي تايسم حيال دركي ناي تسعي شوعاتي دركي كي يقاتم ناي سبعة شوعاتي دركي كي يقاتم يسقي أب حبرة سبنا كافتي very consumptive لخونا behavior ويم events ون بالتفل عليه من قدي social movement فتيرنا على حبرة سو awareness كنفتر لنا حدا جاي مسؤوله دليت لوتينا لبلتخوينا تسمع النت كلينا يخليو كابز المحلال في مسج لول امنا سلاللني سلازتك قبر اللو خلاي
بفدرال منجستي إذا expected تغيرو تنكاغا كجبر humanitarian elements عن هندرد بالخون access الخجنيو أبز عاوي يسرح كسرع عنيو اتصال ساي أبادي سوا ويم كاب تجراي displace التجبرة ناي urban program design كنجبر كنخللنا I'm not asking لو concentration ويم لو متطلع أولا سكوني خل business integration سكوني خل التفلا له يسرح تمسرت غيرنا سرعنا إذا بزلوا على حدا قاينيو هذه بالتوسنة درجة كاب بيتسب جنزة يركب يزينو تطول ولا العدل سفعيو سلازي بهذه من قدي كنخلل لنا all in all جن زناي دليت لوتي تنعاسة ناي 3 عامات الخون استراتيجي well established بالخون professionals design تغيرو أبغى صالح بو من قد لا تمر إحنا كنغد هم عينة direction كنا تحزن لنا يغني لي مالت تايلوسي زو حساب قريبنيو حق أراويتي بحال حق زاوي بحال زرو أزو تقرأ يخجزو مالتي سلازي لزوجني خم بيلنا أنا تطو كنا بلوي تحسب كم تصل له هذه كم حدا حسب تأي خلع بتلي فتونا قفا قداي مالتي بتعم بيست موديلات اللي إنه على مثال خم العداقة حمص كم اللي عد قدام مالتي هذا مزحتينا بوليتيكانيا توزيل لنا لك خم هاجرنا على فيسبوكنا لايك نقبر مالتي نجرجن أفتو تنمنك سقاسات عداقة حمص لله عد قدام كم بوليتيكانيا proposal نحن نزاجي الجبانة زنوزن يوم كسقاسات الله تاخن قبر لنا أي خبال الجبو كم هاجرنا أي ناقنا نحنا لايك نقبر مالتي أتوم جاكان ربالو مالتي أبي نيو أبي أتيوم عد قدام لله من كسقاس أبي نيو مانم لرؤية سوي اللي مالتي سلازي قفا دوي يبل توهيل الله كم بيلي دوكل لمثال عداق حمص ترى قفا سكواد توهيلو لفترة ونيرو تمنك سقاسونا يريخهم ما يهم حدا سوقن زوري الرأي ميلي أبينيو تم تقالست من أمنيلو حدا سو زوري الرأي ميلي ماتي سلازي زم كمزي عينة منك سقاسات أدهينا أو أمينا إنفست خنقبر الجبنا ملس تايل نيروسي كل تشحي سلستي التزارع على حنت نجقر بتعم خا تمشين مالتي زي جبت بتعم تقايمو من يرو ملتي أباي قدو كم تستوسوا مالتي تايلو جن معات قشاشة نجاري اللي تصحفيلو أو جبسي بميدياتات نجار قل توصل اللوا تصفى لهوا إن خنا تكر الجب النايلو سلازي أبعدك حمصنا وعد قدام الجبر له من قصاص بتعم عوي من قصاص تمرتي سلازي أو إنا إنفست خنقبر الجبنا تأخذ تجبر كم بوليتيكية تأخذ تجبر كم بوليتيكية فاينانس يا خاتم تسأل لك تأخذ تجبر كم بوليتيكية مس فيدرالين حرام مريتن للو من قصاص أديهوكا أي أخذ كونهم بيانسوف تجمجم كنت كون لك كمالتي كم أخذ تجبر عين السرح خاص سرح لك كمالتي أنا بالله زي أو قزام بيجان حركوين ناقن منهم ترجم يبلي مالتي خم بوليتيكية مالتي خم دلائل وتمالتي سلزن من قصاص زين رئينا كم آمنة وسيلنا أو كل من قصاص خناينا خن جورن الجبنا خن عوت الجبا ومالتي كالي زوجني حق أراوي تلولكم وي حق منامل التوايلو التصوعه أنا هذي لج أن غني ما سينجا تاي حسب لي زوجني أواجه وتقول خم بيلي خرد أي إلى أنا خزار بالخل مبروزي هذا المثالي وكنا ينهبو يخوني زوجني تدري خناس دبلوماسي خمينا خنا جني مخنياتو نايسو أو مسألة تحستي خكايد زوجني أواجزي سلازي عالم لخ خميلي يخرد أني لنا لو خمينا كالكوليشن كن كذا قبلنا حف أجندة خونا يولو ميساتو ناتاتهم أجندة بتشا مفتش تخون كون أي قبلنا كالي كله لمثالي يكرتا ويزورو كيريال لقي نا فيدرال مجلس صريح خي سلازي إيان داندو بيت مخر للو نا بارلما يخون كتون كحكو حيل قباكي كل عقمتات للوكم مستفالة وسب الفيدرال للو من قصاصات ملؤو إيان داندو سب
بايتونا يكون كل من قسقاسات لخدنا ينقنون كحكحل بنا خموينا بوليتيكيا صراحة عن كل اللي ينول بيزخم جيزي بالناي هذه تقفات تقبر لا تأيا من اسي تقراي لحد كم بتقطو كم دستخ تقواتا صرو تدلي خامنا بونا نا يكون منچ تغورت شطو تدلي خا موبايل منات إلكا كاو تدلاي لو طلب بحالنيو نصات تغورت عدي توقعلو مالتي كم يوم دليوم نيو سلازي نحنا تغواينا تفاطينا غنا زو دلاي لوطي كي تبلع تفاطينا خنسرح لنا إلول نا دياسبوراونا منقسقاس بيزاخم دقيسكم يخم نيخم تمالي نستاوس افتو 2013 نغرنا قرسي انا تي دي اف المرعى تايدخون يبحال نيرو هازغن سكوجو اتيو حكمنا سينو تتمالخ تمرعيو لبلك الحسب كسب ጭራሽ ላው خالي كونات كاتي لحسولو اوزي ነገር زي تنقساقيسكي لا امباسيታት للو فتعدل تنورلو افتعدخ تنورلو انكحكح حزب خادحن ثانك نا سلطان ለማራዘም ያለመ ካልሆነ በስተቀር ከዛም በተጨማሪ የገቢ ምንጭ ለማስገኘት የሚመስል አይነት አዋጅ ነው። ይሄንን ደግሞ የትግራይ ክልልን የሚመጥን አይደለም። ሲቀጥል ምክር ቤቱ አቅራቢው አንደኛ ይሄንን አዋጅ ለማውጣት ስልጣን ያልተሰጠው ህጋዊ ያልሆነ ምክር ቤት መሆኑን የገለጸበትና ያየበት ሁኔታ ተገቢና ልክ ነው ማለት እፈልጋለሁ። እንዳጠቃላይ ግን የክልሉ እኔ እንግዲህ በዚህ በቅርብ ጊዜ ብቻ ማየቱ ተገቢ ነው ብዬ ማለፍ አልፈልግም። በትግራይ ክልል በተለያዩ መጠናቸውና አይነታቸው ይለያይ እንጂ የጦርነት ሜዳ ሆኖ እየመጣ ነው ያለው። የትግራይ ወጣቶች ያለ ፍላጎታቸው ባልገባቸው ባልፈለጉት ጦርነት አላማ ለሌለው ህይወታቸውን አጥተዋል። እናቶች አልቅሰዋል፣ እያለቀሱም ነው። ብዙ ወጣቶችም አካል ጉዳት ገጥሟቸው በአካል ጉዳተኝነትም ሆነው ነው ያሉት። ካሁን በፊትም ደግሞ በጦርነትም እንደ ታጋይ ሆነው ብዙ ስራም የሰሩ ታጋዮች የታገሉበት አላማ የማይመጥናቸውን መልስ ሰጥቶ የኑሯቸውን ደረጃ ሁሉ ለሰው ክብር በማይመጥን ያኗኗር ደረጃ ያሉበት ሁኔታ እንዳሉ ሁላችንም የምናውቀው ነገር ነው ያለው። ይሄ መደባበቅ አይፈልግም። የትግራይን ክልል እንደማንኛውም የኢትዮጵያ ክልል ማሳደግና ማበልጸግ ፍጹም ሰላማዊ ለማድረግ ከተፈለገ የራስን ፍላጎት በመግታት ህዝብ ምን ይፈልጋል፣ የትግራይ እናቶች ምን አጥተዋል፣ ምን ማግኘት መቻል አለባቸው፣ ክልሉ ምን አቅም አለው፣ ምን ችግር አለው በሚለው በሰከነ መንገድ መወያየትና ማየት ያስፈልጋል እና ቲፒኤልኤፍ የክልሉ ህጋዊ ያልሆነ ምክር ቤት ህግ ማውጣት ስልጣን በማይመለከተው ያወጣው አዋጅ ተገቢ ያልሆነና ተቀባይነት የሌለው የፌዴራል ህገ መንግስትን የሚጻረርና ግጭት ለመፍጠር በር የሚከፍትና ለትግራይ ክልል ህዝብ የማይጠቅም ነው። በሆነ ባልሆነ ነገር ምክንያት እየፈለገ ገንዘብ ለመሰብሰብና ምቹ ሁኔታ የራሱን የማደላደል ሁኔታ እየፈጠረ ያለው ነገር ነው እና ይህንን ተገቢ ያልሆነ ነገር ደግሞ ማስቆም መታገል ከኛ ይጠበቃል። ለምን የትግራይ ህዝብ ይህ አይደለም የሚፈልገው። አሁን ጊዜው አልፏን ብዙ ነገሮች በማወቅም ባለማወቅም ጊዜው ባልሰለጠነበትም ሊሆን ብዬ ላስብ እችላለሁ። በተለያየ መንገድ ነገሮች አልፈዋል። እነዛ ባለፉት ደግሞ ኮንነን እነዛን ሰዎች ማራቅም ሳይሆን አሁን ለምሳሌ ቲፒኤልኤፍ ጋር ሆነው ሲሰሩ የነበሩ አካላቶች አሉ፣ አማራሮች ነበሩ። አሁን ደግሞ ተገቢ እንዳልሆነና ይዘውት የነበረው ትግል ለክልሉም ለዜጎቹም የሚጠቅም ሆነው እስካላገኙት ድረስ ቲፒኤልኤፍን ቡድን የሚታገሉበት ደረጃ ላይ በመድረሳቸው በእውነቱ በትግራይ ክልል ለውጥ እየመጣ ነው ብዬ አስባለሁ። እነሱንም ማድነቅ እፈልጋለሁ። የትግራይን ክልል ህዝብ እንግዲህ ፍጹም ሰላማዊ ለማድረግ እዚህ ያለው አንደኛ አሁን ከፊቴ ከተናጋሪው ከተናገሩት የአረዳድ ችግር ካልሆነ በስተቀር እነሱ በመሳሪያ የታጠቁ እንደመሆናቸውና ከፍተኛ ፓወር እንዳላቸው አስፈሪ መስሎ የታየበት ሁኔታ አለ። እዚህ ያለው ስብስብ ደግሞ
ከመሳሪያ ውጭ በሆነና በእንዴት መልኩ ነው እነሱን እንደዚህ አታክ ተጋፍጦ መፍትሄ ሊያመጣ የሚለው ሀሳብ የተነሳው እንደኔ መጀመሪያ ህወሓትም ሲነሳም በእኔ በሀሳብ ነው የተነሳው እንጂ መሳሪያ ይዞ የተነሳ እንትን አይደለም። ከሀሳብ በኋላ ነው መሳሪያም የመጣው። ግን መሳሪያም ሲያዝም ደግሞ ወንድምን ባልሆነ አግባብ እሱን ለማንበርከክና አላስፈላጊ እንትኖችን ለማድረግ ሳይሆን የክልሉን ህልውና ማስጠበቅ ብሎም ደግሞ ልማትን ለዘላቂ ሰላም ለማምጣት ለመጠቀም ካልሆነ በስተቀር ዝም ብሎ ፉክክሩ ተገቢና ምቹ ሁኔታ ነው ብዬ አላስብም። ትንሽ ልበልሽ ከሁለተኛው ፕሬዘንቴሽን ሶሪ እኛ በኢትዮጵያ ያለን ትግራይ ክልል ነን ያለው ወንድማችን ትልቅ አንድነትን የሚፈልግ አብሮነትን በሰላማዊ ትግል ለማሻገር ያለው ቁርጠኝነት ሀሳብ ብዬ ነው የምፈልገው የምወስደው። በትግራይ ክልል ያሉ ብሔር ብሔረሰቦች የፈለጉትን ማንነት የመያዝ መብት አላቸው፣ መብትም ነው መከበር አለበት ብሎ ያነሳው ሀሳብ ተገቢ ነው። እንግዲህ ሰዓት ገደበ መሰል አመሰግናለሁ። دخلت نتوتات خلع لنا ونمو كفتم نشتي تلعيلهم مثل الخنو تحدى كمولي خجمر مو مجمرة كتنتنلو الموكر كمان قدي حريف أكرر رايو قل حنت حتى نشتي respectfully disagree الجور الله لما سألتني إذا نايخل تشحي عسر سلستي استجورت مرزعت دكتور لت نشتي خلع لنا موكر نيرويو حدا أفتش ساعات لنورة منجستي بهزول تمرز منجستي نيرو كودما بمثل عرسه وسانو كواجو ينوري هزو تجراي so تلقي جبر تجيرو له perhaps البوليتيكا وهالكي من تدقيم له خوني خل توزنا رحيلي بس لدحري تمليسنا حجاوي خوني من الخ حجاوي ترجمو الزبيعة لغير خوينو سلال تسمع النيو لا خالي خستايون خات سلال خلماتي لغت ألون من الوقت خمسة معينة ناي حقتات فاكيوم خفت أروح اللوسي كاوزي توسيدو أوزي ما درخ زي توسيد أقواس هم عينة قوام خي تحز سلازا جبرم زي تتريا بدم بيون للإنتندي يعني كاو لو قال لي خمت خلله أو دمبلوت يزول حيلي إننا تي لوات موات أويلو كأروز مكرة ياو لحشونات تدخل علم وكيرون يريو جن ليت العلو المسلوني حدا بالجيتال فطور لي حتى تدخل علماتي يا حدا محورسب كتمرحهم كتلوطهم كتساغرهم تخينكا تاريخ يدلو ناريشن قديتايو بهراو ناريشن خدلو قديتايو سو اوز لوطي عسيلو زل حيلي تعينت ناريشن يحيزونيو تعينت تاريخ يحيزونيو نتصر اقميطو دو تي بي ال اف نايوالو تاريخ له موبيلايز لغورلو نايوالو تاريخ فوتيرو موبيلايز لغبر تم لغورم تحليوم اكو بزح تاريخ بحراوي تاريخ يفطر ن10 7 عامت قالسيلو نا بحراوي تشكونا تاريخ بزح نغرات يلعليو زنالو تحيلو زخه تعينت بوليتيكاو تاريخ حيزويو تعينت بهراو تاريخ ناريشن اغميطيو قل رأي نصر رأي خني ودو كاب نحوحات نتراجم كخمو على الوصاي حوحات همز غيره همز وصا همز بلا نالخا رياكشن يستخول خونه وصاسي نصر رأي علامه يغميطنا دو يرا اخوي سلل يرا اخوي زي انتن كاو حدا تاريخ فطيركا بوليتيكال محورسب تفطرها تاريخ فطيركا لخمات حدا بوليتيكال كوميونيتي فطيرها موبيلايز تغور لها ماتي ازي زغبر عقم خنينا دو ايناي بوليتيكال محورسب فطيرنا كم دليت لوط او دم بدليت لوط لله حيلسي ايناي بوليتيكال محورسب فطيرو perhaps الله بنوعلو توفيو لنقساقس حيل له ديجيتال له مناسي له تفلالو يتوتاتوني يوم زيم يتاكوي موبيلايز خنغورو ما ينخلي تو انتلكتوال لبهال فورس لازم بالقلة من جدي موبيلايز خنغورو نخل فورس موبيلايز اي نغورو لناي because political محارسه سلالي فطرنا ماتي كاو تاعينت political capital خحزنا نيناي
تعينت خزي TPLF همز لولله لا تراجم خمسة جبر كوري أكشنست وتأسي نوعلو بوليتيكال كابيتال اللو يتعامي حمق بنا بروباغندا جاجات هم يخون بجزء عم يخون تانا 10 شعات عمت لجبرة أنت أرج أوانا جيريا اللي بالقال سيحيزويو بقى إسا إكسبلويت لا جبريو هزوي مخود بتقولينه خلي إملي جورو له زونا لو تحيلها تعينت بوليتيكال كابيتال حيزويو موبيلايز خجبريو كاو تسال حتى بدعم وسان اللي بهالحتى تعينت ليفريجنا حزناني ناي مدرادري لبهال عقمنا استايو اوز لو تعاسيلو زل حيلسي مستم كالوت حيلتات كدرادر تخوينو تعينت بارجينينج تشيبسين حزنانينا تايوم كل زيوم بساينساوي منقد ختنتونون يوم توم عقمتات خزي تو جوجلا لو علو TPLF لا اللي علو جوجلا نو علو عقمتات نو علو كدرادر لهم بتصبقهم بحماقهم للعلو كدرادر لهم لخول حيلتات نيو انتس شفيتو ديو خيط عدي قرن افريكا خيطن ما همزيلو انتس خلوت نو علو عقمتات نيو انا احنا تاينين عقمي دوس مالت تحايلتو اعوينا له لنا حيلون قلص اللي مقار حدا جيزه أنت الروحان دليت نزو تقرأ أوستل على اللي جيزها تاينا خنقبري كل علي we don't know مات سويل خام أمت إممان خيط حي كالي حد أبوليتكس خامو عينة أنتن سلالي لا ماتي سو كم بهر كلهم مدرادر عقمتاتنا يحنششوا اللو يوم بسان كتبو جلنا بنعلنا أو التفترة ناي سوشال كوينشينم تشجرات تي محور سواوي لبهال أنتن سلال غاري ماتي سو محازلنا عقوينا اللو زلنا حيلون يا خذ أنا خم قل لي سكفتات السلال اللونيوم بزح أكلون شيري جورميو لو الأمنة تنيني بزورون لو حطوا خات لي يقولوا بخبري من النتي يزو تجري خن الدرادر يقولناي كن بركخ لي يقولناي كن لو تنبركخ النت خلعت خن سقوم يقولناي لو حطوا يو زلاخ تنتنيو بساينساوي منقدي لو الأمنة سلالنيو أموداتا أو زمن زي لتفتر معال الله نا أمريكا إمباسي معقب عارفوا له نا فيزا معقب ياو أوزحوا محورسة ويقع أوزحوا نا دليت لوتي نا أو لوتي للو أو دنب لوتي للو أكل رياكشن غيريو كم متشوج أو نا متقع لزلالجن بساينساوي منقدي ختنتنيوي مست دبلوماسياوي كوميونيتي سي تعني تركوني وزنا لو تحيلوزي تايجرنا مات حوحت فيزا ريستريكت تغيرو نيوكو او تግራይ بلوصو دراكينيان لو وخعتي حزوص لو بروكلاميشن ناي ارمنياوي حقي سلالخونه اسو سلالوصه ወይ ድማ ሰው መሰል ህዝብታት ናይ ተጋሩ ሰው መሰል ስለል ጥሕስሎ ወይ ከዓ ንሓሳብ ነፃነት ስለል ለአገደ ይኾነ تاريخهم وت intention خرّانيو نا أمريكا حيلي ولا تومنا دبلوماسي كوميونيتي اللي بحاله حيلتات تجراي كم كوزي ريوالو بس أنك تحيلسو تجراي خم لفنترت خم رباشي غيرنا نرى لنا لتبيلف بتشاي خوني لتجراي لوكل so تلوري إلو لو عين لا بناتي PLF كوز التي قدم هذه لأن حطوتات ناجينسايد يكون خلوت نافتحي ناجستي سألونا حطوتات ورا so زم حطوتات زيهم لا خالي خستاي خيط يوم سلال خيل أو زلا تي أو زي للو حيلي نوعلو عشرة خدمت إنيو نا شاعز خبصور اللي تخيد إنيو دو تايخنيو لغاية على خير اللي تحسب اللي الحطو يللني يغني لي تقالوا البرهاي البحال ياو تمدرت بويو حدا خلت نقرات كالعل أبتقراي قفانيو أو سومزي أبزي 4-5 معلتزي أبشرة أما يكنتال عدوا خمون كفيل مغلا بركتوا له قفاتات نيو زوم مناسيزيوم بهابينا ندحنهم مالت بدن بغيرنا كنسرح لونينا اتي اودي سبالو نالوتي حيلي لبحال انا اسكاب حزي اسكاب لتردني منم لسرحو نجر للو يمسلني هاريسينيو
ብርክት ዝበሉ መናእሰይ ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ትመሰለው ኣብ ኣዲስ ኣበባ እንታይ ዓይነት ጋራንቲ እኒአዎም እዞም መናእሰይ እዚኦም ብዝተፈላለየ መንገዲ ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ዕድል ዘለዎም ናብ ኣዲስ ኣበባ እቶም ዕድል ዘይብሎም ቤተሰብ ዘይብሎም እንደገና ብባሕሪ ብዝተፈላለየ መንገድታት ናብ ዓረብ ዓዲ ይኸድለው ፅቡቕ እቲ ናብ ኣዲስ ኣበባ ልመፅእ መንእሰይ ኣብ ኣዲስ ኣበባ እንታይ ተገይሩሉ ምናልባት እቲ ሰብ ለለዎ ናብ ሰቡ ይኸድዩ እቲ ሰብ ዘይብሉ እንደገና ኣዲስ ኣበባ ብዝተፈላለየ መንገዲ ልድሓዘሉ መንገዲ ልእሰረሉ መንገዲ እኒኦ ሶ እዚ መንእሰይ እዚ ላብዚ ትመፅእ ኣለኸ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ለሎ ዝተፈላለዩ ውድባት እኒኦ እዮም እዞም ውድባት እዚኦም ኣብዚ መንእሰይ እዚ እንታይ እዮም ዝሰርሕ ኣለዉ ምክንያቱም ሓደ ግዜ ባዕልና እውን ክንፍትሽ እኒአና ስኢልካ ግፋ ስኢልካ ኣጀንዳ ስኢልካ ኣኼባት ይኾነይ ኣሓናኸ እንታይ ኢና ንገብር ኣለና ስፔሲፊክሊ ምስ ፌደራል መንግስቲ ምስ ማእኸላይ መንግስቲ ዝሰርሑ ውድባት እንታይ ይገብር ኣለዉ እንታይ ይሰርሕ ኣለዉ ስለ ንሰምዕ ኣለና ስለ ንርኢ ኣለና ስለ ዝፀሓፈልና ዘሎ እዩ ኣብ ቀረባ እኳ ኣብዚ 3-4 መዓልቲ እዚ ኣብ ዝተፈላለዩ ናይ ኢትዮጵያ ዩኒቨርሲቲታት ኣርባ ምንጪ ባህር ዳር ኣብ ኩለን ዩኒቨርሲቲታት ለለው ተምሃሮ ኣብ ቲዲኤፍ ዝነበሩ ናክብሪ ወረቀት ተዋሂቦም በደንብ ይድሓዘለይ ናክብሪ መስተነታት ተዋሂቦም ናብ ዩኒቨርሲቲ ከኣትዩ ተፈቂድሎም ኣብ ዩኒቨርሲቲ ኮይኖም 2 መዓልቲ 3 መዓልቲ ቀሪቦም ላበይ ንኸድ ናብ ትግራይ ተተመሊስና ኣብ ትግራይ ከጋድሉና እዮም እንታይ ኢና ንኾኖ ናይ ኢትዮጵያ መንግስቲ ወይም እንደገና እቲ ኣብ ኣዲስ ኣበባ ለሎ ናለውጢ ሓይሊ ዝበሃል እንታይ ይሰርሕ ኣሎ ምስ ቮይስ መረጃ ስለለኒ ስለዚ እዞም ተምሃሮ እዚኦም ኸ ናብ ምግዳል ከይኸዱ እንታይ ክንሕግዞም እኒአና እንታይ ክንሰርሕ እኒአና ትምህርቲ ሚኒስተር ለቶም ዩኒቨርሲቲታት እንታይ ዓይነት ኢሜጅ ወይም እንታይ ዓይነት መልእኽቲ ክሕልፈሎም ምክንያቱም እዞም ቆልዑ እዚኦም ተጋደልቲ እዮም ነይሮም ካብ ዩኒቨርሲቲ ተመሊሶም ናብኡ ዝበለፀ ናብ ምግዳል እንትኖም ኣክሰሶም ይሰፍሕ ኣሎ ማለት ስለዚ እዞም ተምሃሮ እዚኦም ፖለቲካ ክጠቕሙና ይኽእሉ ድዮም አይዲፒ ተዘጋጁ ለተፈላለዩ ነገራት እንድሕር ተስተኻኺሎም معه نحن تزاجيلهم من البات التي نا عدي سبالة لو نا لو تحيل بال نا بوليتيكان تنوك صفح يخليو لبل حسابينني كون دعنا فيدرال منغسي لانا بهامي لرينا لازم تقرأي بهامي لريو هم زيجاري لريو ويس هم تي مرحتي تبي لف أو تقرأي خوينهم لري ولا لو عكس هم هاجر لري ولا لو عكس ويس هاجر يوم الصوم حوحات حقتها يوصلوا صبوا بعلم هاجر غيرهم يحسوا الحنا خا زي أبدي سوا للو دلايلوتي نالو تحيل البال تي ما خلاي منقص البال هم يلرينا بعم يلرينا تلاقينا يسمعنا ديو تي التفلا لي ودوات بوليتيكا تتعنو غيرهم كسمعوا يخلد يوم لولو حسابات ينني مخناتهم خنسرحنينا سوينا ميكاب راح يخوني سوينا موقعات راح يخوني بدن بقينا خنسرحنينا لازم ما خلاي منقص زي دقافي معاد لهاليو ما نسي مسؤول هاللي حزب تقرأي توتالي 9% حزبي نعم أخلاي منقسي لهاللي أبادي سوال اللو ودوات بوليتيكا ندحر لي يسرحوا ندحر تسعونا اللي فتروا اسكام ما زينا تزبخه كبارنت ما زيلوت الملغتينيني يغني لي